شعر لکيو آ توهان ٻڌندؤ. محمد مير جو بابو مڪرم محترم آهي. محمد مير جو بابو مڪرم محترم آهي. سو عبدالله ذبيح الله سو عبدالله سو عبدالله ذبيح الله ۽ مصباح الحرم آهي. محمد مير جو بابو مڪرم محترم آهي. صداقت ۾ سخاوت ۾ مڪي ۾ مٽ نه هو ان جو. صداقت ۾ سخاوت ۾ مڪي ۾ مٽ نه هو ان جو. غريبن بي وسيلن جو غريبن ڀلارو ٿيو ڀرم آهي. محمد مير جو بابو مڪرم محترم آهي. سو عبدالله ذبيح الله. ۽ مصباح الحرم آهي محمد مير جو بابو. جڏهن ويران ڌرتيء تي قدم هو قرب جا ڏيندو. خدا جو قسم روايت ۾ آ ته حضرت عبدالله ايندو هو نه. ويران زمين تي پير رکندو ته آباد ٿي پوندي. سڪل وڻن جي هيٺان حضرت عبدالله بيهندو ته سڪل وڻ ساوا ٿي پوندا. سبحان الله. هڪڙو ماڻهو آيو يمن منجهان، يمن منجهان هڪڙو ماڻهو آيو، انهي کي يهودين 10,000 درهم ڏنا ته محمد جو بابو پيدا ٿي چڪو آ، انهي جي نسل منجهان نبي آخر الزمان پيدا ٿيندو، اسان جي ڪتابن ۾ لکيل آ، اهو آخري زمان آخر الزمان نبي جيڪو آ، عبدالله جو ٻچو ٿيندو، عبدالله کي قتل ڪري ها نه اهو پيء رهندو نه ان جو پٽ ڄمندو. يهودين جي دشمني. اهو ماڻهو 10,000 درهم وٺي ڪرائي جو قاتل بڻجي مڪي ۾ پهتو. هڪڙي جاء تي آيو، پڇا ڪيائين ته عبدالله آهي ڪو هتي؟ حضرت عبدالله پاڻ اتي ويٺو هجي. حضرت عبدالله سائين وڃي انگورن جا ڇڳا کڻي آيو، کجور ڏنيس، کاء. ڪيئن آيو هئين؟ چي مون کي عبدالله سان ڪم آ. عبدالله جي خبر هوندي، چي تون هي ميوات کاء ته مان عبدالله جي جاچ وٺي ٿو اچان. تون هي ويهي کاء. مهمان نوازي منهنجي مديني واري سائين جي بابا جانيء جي. هن کي فروٽ ڏنئي کائڻ جي لاء. پاڻ ويا مڪي جي شهر منجهان جيڪي به تازا تازا کجورون يا تازا ميوا آيل هيا، کاڌي پيتي جون شيون کڻي اچي اڳيون رکيائين. هن ماڻهو کاڌو. چيسين هاڻ ٻڌايو عبدالله جي ڪا خبر چار پئي؟ چي تون کائي وٺ توکي ٻڌايان ٿو عبدالله ڪٿي آ. جيڏي مهل. انهي ماڻهو کائي دنگ ڪيو، چي هاڻي ٻڌايو مون ماني به کاڌي، فروٽ به کاڌا، سڀ ڪجهه کاڌو، ٻڌايو ته عبدالله ڪٿي آ؟ چي عبدالله ٻاهر آ. هو ته دشمن هو نه، 10,000 رپيا وٺي قتل ڪرڻ جي لاء آيو هو نه. چين ته ههڙي مرد کي قتل ڪرڻ نه ٿو سمهي، هن جي ته غلامي ڪرڻ ٿو سمهي. سبحان الله سبحان الله منهنجي مديني واري سائين جي بابا جاني جو پيار، مهمان نوازي، خدمت گذاري ڏسي اهو ماڻهو ڳالهه ڪئي چيس مان هن مقصد جي لاء 10,000 وٺي آيس پر مان توبه تائب ٿيس، تنهنجي وار کي ڀلا ونگو نه ڪندو، تون هيڏو ڪريم آهين. جڏهن ويران ڌرتيء تي قدم هو قرب جا ڏيندو، سڪل وڻ ٿي ويا ساوا، لڳو ان جو قدم آهي. محمد مير جو بابو مڪرم محترم آهي. محمد. فتح مڪو ٿيو جڏهين ۽ ڪافر قيد ٿي آيا. فتح مڪو ٿيو جڏهين ۽ ڪافر قيد ٿي آيا. چيائون ڪرم ڪر تنهنجو. چيائون ڪرم ڪر تنهنجو ابو صاحب ڪرم آهي. محمد مير جو بابو مڪرم محترم آهي. سٺي صورت ڀلي سيرت نسب اعليٰ حسب بالا. سٺي صورت ڀلي سيرت حسب اعليٰ.